اسلام عليڪم گرامر جي هڪڙي نئين سبق سان وري حاضر آهيان ۽ مون کي اميد آهي ته هن کان پهريون مان جيڪو ڪجهه پڙهايو آهي جيڪو ڪجهه سمجهايو آهي اهو توهان کي سمجهه ۾ آيو هوندو ۽ جيڪڏهن ڪنهن به قسم جو ڪو پرابلم هجي توهان کي سمجهڻ ۾ يا منهنجي ڪا مسٽيڪ هجي مان پهريون به چئي چڪي آهيان ته توهان ضرور مون کي ٻڌايو ۽ ٻي ڳالهه ته ڪنهن اهو ڪمينٽ ڪيو هو ۽ ڪجهه ٻين ماڻهن به مون کي چيو ته جڏهن مان بيهي پڙهايان ٿي ته مان موو ڪيان ٿي الاهي اهو جيڪو آهي ٿورو ڊسٽرب ٿو ڪري سمجهڻ ۾ سو اڄ مان هيء وڊيو ويهي ٺاهي رهي آهيان ۽ مون کي اميد آهي ته توهان مون کي ان جي موٽ ڏيندؤ ضرور ٻڌائجو ته هي ويهي ٺاهڻ واري منهنجي ويهي پڙهائڻ واري وڊيو جيڪا آهي اها بهتر آهي يا منهنجي بيهي پڙهائڻ واري ته جيئن مان آئنده ان جي مطابق عمل ڪيان ۽ هي اڄ ٻه يا ٽي وڊيوز مان هتي ويهي ڪري ٺاهي ڇڏيندم ۽ ان کان پوء مان اميد رکان ٿي ته توهان مون کي ضرور گائيڊ ڪندو سو اڄ اسان پڙهنداسي ڳالهائڻ جا لفظ ٻيو قسم ضمير، ضمير ڇا کي چئبو آهي؟ ضمير، اهڙا لفظ جيڪي اسم جي بدران ڪم اچن انهن کي ضمير چئبو آهي. ٺيڪ آهي ڏسو جيئن اسان چئون ٿا ته ثمينه کي سڏ ڪر ته ثمينه اسم آهي پر چئون ٿا هن کي سڏ ڪر ته هن ٿيندو ضمير ڇو ته اسم جي بدران ڪم آيو آهي. ٺيڪ آهي جيڪڏهن اسان چئون ته هي ڇا پيو آهي؟ ته هي جيڪو آهي ضمير آهي ڇو ته ڇا پيو آهي ڪو ڪتاب پيو هوندو ڪو ڀتر پٿر ٿانء ڪا شيء ٺيڪ آهي يعني اسم ڪائي شيء پئي آهي جنهن جي لاء اسان چون ٿا ته هي ڇا پيو آهي پوء اسان کي ان جو جواب جيڪو ايندو اهو ايندو اسم ته ضمير اهڙا لفظ آهن جيڪي اسم جي بجاء ڪم اچن انهن ۾ هاڻي مثال ڏسو هن هي هو هوء ڪير ڪٿي مان تون اسين اهي سڀ ضمير آهن ڇو ته اهي اسمن جي بدران ڪم ٿا اچن ٺيڪ آهي جيڪڏهن چئون ٿا ته مان پڙهايان پئي ٺيڪ آهي ته لفظ مان اسم اسم جي بدران ڪم اچي ٿو مان يعني نسرين يا ٽيچر پڙهائي ٿي ته ان جي بجاء جيڪو لفظ مان ٿو استعمال ٿئي اهو ضمير آهي ٺيڪ آهي اسم جي بدران ڪم آيو ان ڪري ضمير آهي يا جيئن مون توهان کي چيو ته هن کي سڏ ڪر هي ڇا پيو آهي تون ڪٿي بيٺي آهين ٺيڪ آهي يا ٻاهر ڪير بيٺو آهي يا ڪهڙي شيء پئي آهي، اهي جيڪي لفظ آهن اهي سڀ ضمير آهن. هاڻي ضمير جا جيڪي آهن ست قسم آهن. ضمير جا ست قسم آهن، ڪهڙا ڪهڙا؟ ضمير خالص، ضمير اشارو، ضمير مشترڪ، ضمير استفهام، ضمير موصول، ضمير جواب موصول ۽ ضمير مبهم. اهي ست قسم آهن. سڀني کان پهريون اسان اچون ٿا ضمير خالص تي. خالص جي معنيٰ آهي نج. اهڙا لفظ جيڪي خالص طور تي ماڻهن جي نالن جي بدران ڪم اچن. ٺيڪ آهي. انهن کي چئبو آهي ضمير خالص. مثال، مان، تون، اسين، توهان، اهي لفظ جيڪي آهن خاص طور تي، خالص طور تي، انسانن جي نالن جي بدران ته ڪم اچن. هاڻي جيڪڏهن چئون ٿا ته مان پڙهايان پئي يا مان وڃان ٿي يا مان ڪم ٿي ڪيان ته لفظ مان جيڪو آهي انسان ئي ڳالهائيندو. ڪا بيجان شيء نه ڳالهائيندي، ڪو جانور نه چوندو، ڪا ڪا به ٻي ساهه واري شيء به نه چوندي. ٺيڪ آهي ته لفظ مان جيڪو آهي خالص طور تي انسان جي نالي جي بدران ڪم ٿو اچي. يا اسين، اسين سڀ گهر ۾ آهيون ته اهو به سڀ انسان. ٺيڪ آ يا چئون ٿا ته بابا تون تون ڇا پيو ڪرين يا توهان ڪيڏانهن پيا وڃو ٺيڪ آ ته تون ۽ توهان اسان ڪنهن انسان کي ئي چونداسين ڪي اسان جانور کي نٿا چئي سگهون ته توهان ڪيڏانهن پيا وڃو ٻڪريون پيون وڃن يا اٺ پيا وڃن انهن کي نٿو چئي سگهجي يعني ضمير خالص جيڪو آ اهو خالص طور تي انسانن جي نالن جي بدران ڪم ايندو ان کي چئبو آهي ضمير خالص هاڻي ڏسو ضمير خالص سان گڏ هڪڙو ٻيو ضمير به اچي ٿو جيڪو ان جو ئي حصو آ اهو آهي ضمير متصل. متصل معنيٰ ڳنڍيل، جڙيل. ان ۾ ڇا آهي جو ان ۾ ڪي ضميري پڇاڙيون ڪم اينديون آهن. آخر ۾ ڪي اهڙا لفظ لڳندا آهن جيڪي ضمير هوندا آهن. هاڻي اهي ضميري پڇاڙيون ڪنهن اسم سان به لڳي سگهن ٿيون، ڪنهن فعل سان به لڳي سگهن ٿيون. مثال جي طور تي چوندا آهيون ته لفظ آهي ماء، ماء اسم آهي نه ته اسان جيڪڏهن چئون ٿا ته جيڪڏهن چئون منهنجي ماء ان کي چونداسين ماڻم، آخر ۾ ميم آيو، ماڻم منهنجي ماء، ماڻي تنهنجي ماء ۽ ماڻس ڪنهن ٻئي جي ماء يا هن جي ماء. ٺيڪ آهي اهڙي طرح پٽ، پٽم منهنجو پٽ، پٽئين تنهنجو پٽ، ها پٽس هن جو پٽ يعني ڪنهن به ٻئي ٿرڊ پرسن جو ٽئين ڪنهن ماڻهو جو پٽ. اهڙي طرح اهو سمجهيو ويندو آهي ته اهو ڳالهائڻ بدتميزي آهي پڻهين ڪٿي آهي ماڻهين ڪٿي آهي ان سان ڪوئي فرق نٿو پئي اسان جي ٻوليء جا لفظ آهن اهي جڏهن ان ۾ پڇاڙيون اسمن جي پويان جڏهن ڪي پڇاڙيون لڳن ٿيون ته اهي ضمير متصل ٿا ٿين ٺيڪ آهي اهڙي طرح ڪجهه فعلن جي پويان به پڇاڙيون لڳي سگهن ٿيون جيئن مون کاڌو کاڌو چئبو ته ٿيندو فعل. پر کاڌم، ميم آيو آخر ۾ ته مون کاڌو، يعني ميم جو مطلب آهي مون، يعني ضمير، کاڌوئي، همزه آيو پويان، يعني سوال ٿو ڪري هن کان، اتي ضمير استفهام ٿي ويندو، تون کاڌو، ٺيڪ آهي، تون اچي ٿو ان ۾ لفظ، اهڙي طرح کاڌئين، ٻئي ڪنهن کاڌو، ٺيڪ آهي، اهڙي طرح سان ٻيا به ڪيئي اهڙا جيئن لکيم، مون لکيو، لکيئي، تو لکيو، لکيئين، ٻئي ڪنهن لکيو. ٺيڪ آ ته ڪن اسمن جي پويان ۽ ڪن فعلن جي پويان به جيڪڏهن ڪي ضميري پڇاڙيون لڳن ته اهي ٿيندا ضمير متصل ۽ اهي ضمير خالص جو ئي حصو آهن. ان کان پوء اسان اچون ٿا اڳلي ضمير جي قسم تي اهو آهي ضمير اشارو. ضمير اشارو اهي لفظ جيڪي جملي ۾ ڪنهن به اسم ڏانهن اشارو ڪن ان کي ضمير اشارو چئبو آهي. مثال جي طور تي هيء ميز، هوء کٽ، هي ڇوڪرو، هي ڪتاب، ٺيڪ آ ته جيڪي هاڻي اهي اسم آهن، کٽ، ميز، ڇوڪرو، ڪتاب، ته جيڪي ضمير ڪنهن اسم ڏانهن اشارو ڪن انهن کي چئبو ضمير اشارو يعني اشاري ڪرڻ وارا لفظ. هو ڪير آ؟ هيء ڇا آهي؟ ٺيڪ آ يا هوء کٽ پئي آ؟ هو گهر ڪنهن جو آ؟ اهي لفظ ٿيندا جيڪي ڪنهن به اسم ڏانهن اشارو ڪن اهي ٿيندا ضمير اشارو. اهڙا لفظ جيڪي ڪنهن به اسم ڏانهن اشارو ڪن انهن کي ضمير اشارو چئبو آهي. ان کان پوء آهي ضمير مشترڪ. مشترڪ جي معنيٰ آهي گڏيل، جڙيل، ڳنڍيل. ٺيڪ آهي ته هاڻي اهي لفظ جيڪي جملي ۾ اسم جي بدران به ڪم اچن ۽ ٻئي ضمير سان به ڳنڍيل هجن. اهڙا لفظ جيڪي ڪنهن به جملي ۾ اسم جي بدران ڪم اچن يعني ضمير هجن ۽ وري ڪنهن ٻئي ضمير سان به ڳنڍيل هجن انهن کي چئبو ضمير مشترڪ. هاڻي مثال ڏسو مون خود ڏٺو. هاڻي مون ته آهي جيڪو ضمير آهي اسم جي بدران ٿو ڪم اچي ۽ وري اهو اڳيان ٻئي ضمير سان ڳنڍيل آهي خود. يعني اسم جي بدران به لفظ مون ڪم ٿو اچي ۽ ٻئي ضمير سان به ڳنڍيل آهي، مون خود ڏٺو. اهڙي طرح سان جيڪو لفظ خود آهي، خود پاڻ ضمير آهي ۽ ٻئي ڪهڙي ضمير سان گڏ ڪم آيو آهي، مون سان. ته اهو ٿيو ضمير مشترڪ. يا اهڙي طرح سان تون پنهنجي پين وٺ. ٺيڪ آهي، هاڻ لفظ پنهنجي ان ۾ ضمير مشترڪ آهي. اهو پاڻ به اسم جي بدران ٿو ڪم اچي ۽ لفظ تون سان به گڏ ڪم ٿو اچي. يعني پاڻ به ضمير آ ۽ هڪڙي ٻئي ضمير جي پويان ٻئي ضمير سان گڏ ڪم ٿو اچي ته پنهنجي ضمير مشترڪ ٿيندو. اهڙي طرح سان اسان پاڻ اينداسين. پاڻ جيڪو آهي لفظ اهو ضمير مشترڪ آ. پاڻ لفظ به ضمير آ ۽ اڳيان اسان سان به گڏ ڪم ٿو اچي اسان يا اسين ته هي هڪڙي ضمير جي پويان به ڪم ٿو اچي، پاڻ به ضمير آ، اسم جي بدران ٿو ڪم اچي ته اهو ضمير مشترڪ آ. ته اهڙا لفظ جيڪي پاڻ ضمير هجن ۽ ٻئي ضمير سان گڏ ڪم اچن، ٺيڪ آ، ته اهي ضمير مشترڪ آهن ۽ هن جي پراپر جيڪا ٿيندي وصف ۽ اهي لفظ جيڪي جملي ۾ اسم جي بدران ڪم اچن ۽ ٻئي ضمير سان گڏيل هجن انهن کي چئبو ضمير مشترڪ. ٺيڪ آ هاڻي اچون ٿا ضمير استفهام. استفهام مان سوال جي معنيٰ نڪرندي آ. استفهام جيڪو لفظ آ فهم مان نڪتل آ معنيٰ ڄاڻ، ڪجهه ڄاڻڻ. جڏهن سوال ڪيون ٿا ته اسان کي ڪجهه ڄاڻ ٿا وٺون اسان ڪجهه ڄاڻ چاهيون ٿا ٻئي کان. ٺيڪ آ ته ان ۾ جيڪي اهڙا لفظ جيڪي جملي ۾ اسم جي بدران ڪم اچن اهڙا ضمير جيڪي سوال پڇڻ يا پڇا ڪرڻ جي ڪم اچن، سوري ضمير استفهام، اهڙا ضمير لفظ جيڪي جملي ۾ سوال پڇڻ جي يا ڪجهه پڇا ڪرڻ جي ڪم اچن انهن کي چئبو آهي ضمير استفهام. مثال ڪير، ڪهڙو، ڇا، ٺيڪ آ توکي ڇا کپي، ٻاهر ڪير بيٺو آ، ڪهڙو ماڻهو پيو ڳالهائي، توکي ڪهڙو رانديڪو کپي، تون ڪهڙو ڪتاب ورتو آ، ٺيڪ آ ۽ اڄ ڪير ڪير ايندا؟ اهي لفظ جيڪي آهن انهن مان سوال به ظاهر ٿئي ٿو ۽ اهي ڪنهن اسم جي بدران آيا آهن. هاڻي توکي ڇا کپي؟ ڇا جي جواب ۾ ڪو نه ڪو اسم ايندو. مثال مون کي ماني کپي، ماني، مون کي رانديڪو کپي، مون کي پين کپي، مون کي سودو کپي. جيڪو به جواب ايندو لازمي اسم هوندو. ته اهي لفظ اسم جي بدران ڪم ٿا اچن، ضمير آهن ۽ انهن مان سوال به خبر ٿي پئي، ڪجهه ڄاڻڻ جي ڪوشش ٿي ڪجي. ته اهڙا لفظ جيڪي اسم جملي ۾ اسم جي بدران ڪم اچن ۽ انهن مان سوال جيڪو ظاهر ٿئي ۽ ڪجهه پڇا ڪرڻ جي ڪا معنيٰ نڪري انهن کي چونداسين ضمير استفهام ته ان ۾ ڪير، ڪهڙو، ڇا ۽ وغيره وغيره مان پهريون به سمجهائي چڪي آهيان ته مثال تمام گهڻا هوندا آهن پر اسان هر مثال نه لکي سگهندا آهيون نه چئي سگهندا آهيون ٺيڪ آهي ان کان پوء اچون ٿا اڳلو ضمير جو قسم آهي ضمير موصول. اهو ٿورو ڌيان سان سمجهجو، سمپل ته آهي پر ٿورو معنيٰ ان ۾ اٽڪل آ. اهڙا لفظ جيڪي جملي ۾ اسم جي بدران ڪم اچن ۽ جملي جي ٻن ڀاڱن کي پاڻ ۾ ڳنڍين، انهن کي ضمير موصول چئبو آ. هاڻي اهو ڌيان ڏجو، مثال آهي هتي جو، جيڪو، جنهن. ٺيڪ آ. مون اهو سبق ياد ڪيو جو تو چيو هو. هاڻي لفظ جو ڪهڙو سبق؟ اهو سبق جو تون چيو هو، يعني سبق جي بدران ٿو ڪم اچي، ٺيڪ آهي. جو ۽ اتي جو جيڪو آهي اسم جي به بدران ڪم ٿو اچي ۽ جو ٻن جملن کي به پاڻ ۾ ڳنڍي ٿو. مون اهو سبق ياد ڪيو جو تو چيو هو. جيڪڏهن اسان جو کي ڪڍي ٿا ڇڏيون، ٺيڪ آهي، ضمير موصول کي ڪڍونس ٿا، هٽايون ٿا، مون اهو سبق ياد ڪيو تو چيو هو، ڪيڏو انڪمپليٽ ۽ کٽل جملو آهي نه. ته لفظ جو اتي اسم جي بدران به ڪم ٿو اچي ۽ ٻن جملن کي به پاڻ ۾ ڳنڍي ٿو. جو يا اهڙي طرح سان جيڪو، ٺيڪ آ، اهو ڪتاب ته ڏي جيڪو مون توکي ڏنو هو. هاڻي جيڪو ڇا جي بدران ٿو ڪم اچي؟ ڪتاب جي بدران، يعني اسم جي بدران به ڪم ٿو اچي ۽ ٻن جملن جي جملي جي ٻن ڀاڱن کي به پاڻ ۾ ڳنڍي ٿو. اهو ڪتاب ته ڏي جيڪو مون توکي ڏنو هو، پر جيڪو ڪڍي ٿا ڇڏيو، اهو ڪتاب ته ڏي مون توکي ڏنو هو، هڪڙو کٽل ۽ اڌورو جملو ٿو لڳي. ته لفظ جيڪو اهڙي طرح سان جنهن، ٺيڪ آ، اهو ماڻهو اچي ويا جنهن کي تو گهرايو هو. جنهن اتي ماڻهو جي بدران ٿو ڪم اچي. اهو ماڻهو جنهن کي تو گهرايو هو، اهو جيڪو لفظ جنهن جيڪو لفظ آ ماڻهو جي بدران ڪم ٿو اچي ۽ اهو جنهن لفظ ٻن جمل جملي جي ٻن ڀاڱن کي به پاڻ ۾ ڳنڍي ٿو. ٺيڪ آ، اهو ماڻهو اچي ويو آ جنهن کي تو گهرايو هو. جيڪڏهن اسان جنهن ڪڍي ڇڏيون ته اهو ماڻهو اچي ويا کي تو گهرايو هو ڇا؟ ٺيڪ آ، ته اهي امپارٽنٽ لفظ آهن، اهم لفظ آهن. ضمير موصول اهڙا لفظ جيڪي اسم جي بدران ڪم اچن، ڪنهن به جملي ۾ اسم جي بدران ڪم اچن ۽ اهي جملي جي ٻن ڀاڱن کي به پاڻ ۾ ڳنڍين، اهي ضمير موصول آهن. هاڻي ضمير جو اڳلو قسم آهي ضمير جواب موصول. اهڙا لفظ جيڪي جملي ۾ ضمير موصول جي جواب ۾ ڪم اچن. هاڻي جواب ضمير موصول ڇا هيو؟ اهو هيو جو، جيڪو، جنهن وغيره اهي مثال مون توهان کي ٻڌايا ته اهڙا لفظ جيڪي جملي ۾ ضمير موصول جي جواب ۾ ڪم اچن انهن کي چئبو آهي ضمير جواب موصول. اهي ڪهڙا آهن؟ تن، سو، تنهن، سا. مثال جي طور تي اسان پهريون چيوسي ته اهو ماڻهو اچي ويو آهي جنهن کي تو گهرايو هو، پر هاڻي اسان جملو چينج ٿا ڪيون. جنهن ماڻهوء کي تو گهرايو هو، تنهن کي مون سڏيو. هاڻي جنهن جي بدلي جواب ۾ ڪم آيو لفظ تنهن. ٺيڪ آ؟ تنهن ٿيندو ضمير جواب موصول، ڇو ته جنهن جي جواب ۾ ڪم آيو آ. ٺيڪ آ؟ اهڙي طرح سان جا پين مون توکي ڏني هئي، سا مون کي موٽائي ڏي. هاڻي سا لفظ جيڪو آهي جا جي جواب ۾ ٿو ڪم اچي. جا آهي ضمير موصول ته سا ان جي جواب ۾ ڪم آيو، اهو ٿيندو ضمير جواب موصول. ٺيڪ آ؟ اهڙي طرح سان جن، تن، ٺيڪ آ؟ جن محنت ڪئي تن ڪاميابي حاصل ڪئي. هاڻي جن ٿيندو ضمير موصول، تن ٿيندو ضمير جواب موصول. ته ضمير جواب موصول اهي لفظ آهن جيڪي ضمير موصول جي جواب ۾ ڪم اچن. ٺيڪ آ؟ ان کان پوء اچون ٿا اڳيان ستون قسم آهي ضمير مبهم. مبهم جي معنيٰ آهي ڳجهو يا لڪيل. ٺيڪ آ؟ ڪي شيون اهڙيون هونديون آهن جيڪي ظاهر نه هونديون آهن، ڳجهيون هونديون آهن، لڪيل هونديون آهن، ڪليئر نه هونديون آهن، انهن کي مبهم چئبو آ. ٺيڪ آ؟ سو مبهم جي معنيٰ آهي ڳجهو يا لڪيل. اهڙا لفظ جيڪي اسم جي بدران ڪم اچن پر خبر نه پوي ته ڪهڙي اسم جي بدران ڪم آيا آهن، انهن کي چئبو آهي ضمير مبهم. ٺيڪ آ؟ مثال جي طور تي ڪي، ٺيڪ آ، ڪي ماڻهو ٻاهر بيٺا آهن. هاڻي ڪي ماڻهن جي بجاء ڪم ٿو اچي، اسمن جي بجاء ڪم ٿو اچي، پر خبر ناهي ته ڪي ڪير، ڪهڙي اسم جي بدران، ڪيترا ماڻهو آهن، ڪير آهن. ٺيڪ آ، ته ڪي جيڪو آ ضمير مبهم آ، آهي ضمير، اسم جي بدران ڪم ٿو اچي، پر خبر نٿي پئي ته ڪهڙي اسم جي بدران ڪم آيو. ٺيڪ آ، ان کان پوء ڏسو ڪيئي، ٺيڪ آ، ڪيئي ماڻهو روڊ تي گهمي رهيا آهن. ڪيئي، پوء الائي پنج، ڏهه، 15، 20، نالا الائي ڪهڙا اٿن، تعداد الائي ڪيترو اٿن، ٺيڪ آ، آهن ماڻهو، اسم، ڪيئي لفظ اسم جي بدران ٿو ڪم اچي، پر خبر ناهي ته ڪهڙي اسم جي بدران. اهڙي طرح سان ڪو، ڪو نه ڪو ته ايندو. هاڻ پڪ ناهي ته ڪير، ٺيڪ آ، ڪوئي به اچي سگهي ٿو. ته اهو لفظ ڪو جيڪو آ ضمير آ، ضمير مبهم آ، اسم جي بدران ڪم آيو آ پر خبر نٿي پئي ته ڪهڙي اسم جي بدران آيو آ. يا ڪو، تو ڪو آواز ٻڌو؟ ڪو، ڪنهن به قسم جو ڪو آواز يا ڪنهن، ٺيڪ آ، مڙئي ڪنهن نه ڪنهن جو ڪم ٿي ويندو. هاڻ اهو الائي ڪنهن جو ٿيندو اسم جو پر مبهم آ، خبر نٿي پئي ڪهڙي اسم جي بدران. سو اهو ٿيو ضمير مبهم. سو اڄ اسان پڙهيوسي ضمير جي باري ۾ ته ضمير ڇا کي چئبو آ، اهڙا لفظ جيڪي اسم جي بدران ڪم اچن انهن کي ضمير چئبو آ. ضمير جا ست قسم آهن، ضمير خالص، ضمير اشارو، ضمير مشترڪ، ضمير استفهام، ضمير موصول، ضمير جواب موصول ۽ ضمير مبهم. ٺيڪ آ. سو هاڻي ڏسو ته ان ۾ ان سان گڏ مون توهان کي ضمير متصل به سمجهايو ته اهڙا لفظ، اهڙا اسم، اهڙا فعل جن جي آخر ۾ پڇاڙيون هڻي انهن جي معنيٰ مطلب چينج ٿئي ٿي انهن کي ضمير متصل چئبو آ ۽ اهي به ضمير خالص جو حصو آهن. سو مون کي اميد آهي ته هي اڄ جو سبق توهان کي سمجهه ۾ آيو هوندو. موٽ ضرور ڏجو، ٻڌائجو ضرور ته توهان کي ڪيئن لڳو آ، سمجهه ۾ آيو آ نه آيو آ. سو انشاء الله وري ڪنهن ٻئي نئين گرامر جي سبق سان ملنداسين تيستائين اجازت ڏيو الله واهي.